با درود از رادیو آزادی به همه شما بینندگان بین‌نهایت عزیز، نوید بمدادی رو ماشاءالله گلخوجه تقدیم شما میکنم و سپاس میگویم که با ما هستید. برایتون برور میخواهیم. امروز 29 اپریل است و حالا توجه کنید به خبرهایی که من در دست دارم. وزارت معارف و علم تاجیکستان مسئله به تعطیل فرستادن دانشجویان دانشگاه‌ها را بررسی دارد. احسان خوشوقت سخنگوی وزارت 28 اپریل در پیام خطی به رادیو آزادی گفت زمان تعطیل دانشجویان در 2 روز آینده مشخص کرده خواهد شد، ولی در این زمینه فعلا هیچ قرار صادر نشده است. این در حالی است که برخی از دانشگاه‌های تاجیکستان علاقه جدول امتحان‌های پیش از مهلت را آماده کردند که بر اساس آن امتحان‌های 1 می شروع شده تا 10 یا 15 می ادامه خواهند کرد. بعضی از این جدول امتحان‌ها در اختیار رادیو آزادی نیز هست. در گذشته امتحان‌ها در دانشگاه‌های تاجیکستان آخر ماه می آغاز شده تا آخر ماه ایون ادامه می‌کرد. برخی پیشنهاد نمودند که با نظر داشت شرکت دانشجویان در درس‌ها و خالهایی که در امتحانات پیشین به دست آوردند بهای دانشجویان گذاشته شود تا آنها به خانه‌های خود بروند. سخنگوی وزارت معارف گفت از این پیشنهادها آگاهند و تا 2 روز آینده مسئله تعطیل دانشجویان نهایی کرده می‌شود. مقامات پیشتر خوانندگان مکتب‌ها را به تعطیل 2 هفته‌ای فرستاده بخش از چاره‌های پیشگیری از احتمال سرایت کرونا ویروس نامیده بودند. وزارت تندرستی تاجیکستان تا به حال میگوید که در کشور یگان کس به کرونا ویروس سرایت نشده است. در عین زمان حکومت تاجیکستان تصمیم دارد که از آلمان 27 دستگاه نفس‌دهی صنعی بخرد. در این باره خبرگزاری اینترفاکس 28 اپریل با تکیه به قول مقامات وزارت تندرستی تاجیکستان اطلاع داد. این بخش از آمادگی به مقابله با پنجشنبه احتمالی کرونا ویروس بوده است. به اطلاع منبع حکومت تاجیکستان به این هدف بیش از 11 میلیون سومانی برای خرید تجهیزات طبی، دارو و مواد حفاظتی جدا کرده است. سودشنامه با شرکت صفت فیرما برای وارد کردن 27 دستگاه نفس‌دهی صنعی از آلمان و 95 نوع دارو، تجهیزات طبی و تست ها امضا شده است. در وزارت تندرستی تاجیکستان به اینترفاکس گفتند این شرکت الکی برخی از تجهیزات و دارو را وارد کرده است. با دستور مقامات در حال حاضر 14 شرکت نقاب‌های طبی و لباسات تهیه می‌کنند. بر علاوه در کارخانه محلی محلول‌ها استحصال می‌نماید. سازمان جهانی تندرستی میگوید که وظیفه اصلی کارشناسان این سازمان کمک به مقامات تاجیک در آماده شدن به پیدایش و پنجشنبه کووید 19 میباشد. در این باره در یک پاسخ رسمی به مراجعه ایمیلی رادیو آزادی لوبا نگرو مسئول دفتر مطبوعات بخش اروپایی سازمان تندرستی در کوپنهاگن پاسخ داد. در نامه آمده است که تیم متخصصان سازمان برای سفر به تاجیکستان آماده است، ولی با سبب مشکل پرواز در زمان پاندمی کرونا ویروس آمادگی فرصت نسبتاً بیشتر را تقاضا می‌کند. این در حالی است که رئیس نمایندگی سازمان جهانی تندرستی در تاجیکستان گالینا پرفیل و اظهار امیدواری کرده بود هواپیمایی که روز 1 می به فرانکفورت پرواز می‌کند متخصصان اروپایی را در بازگشت با خود به تاجیکستان می‌آورد. فعلا مشخصات این پرواز معلوم نیست. ما سنجش‌های تستی رو مستقیم برپا نمی‌کنیم، ولی نقشه ما همکاری دست به دست با مقامات به خاطر دلپوری به آمادگی کشور در زمینه پیدایش کووید 19 و پنجشنبه آن است و این آمادگی توانمندی‌های لابراتوری را نیز در نظر می‌گیرد، میگوید لوبا نگرو. او گفت که هیئت کارشناسان در برابر دیدار با مقامات تاجیک اینچنین با وضع کشور از نزدیک شناس می‌شوند. به احتمال غالب این هیئت از متخصصی دفتر اروپایی عبارت می شود و آنها از 4 تا 5 روز در تاجیکستان میمونند. بعد تاجیکستان به ترکمنستان خواهند رفت که مقامات آن کشور نیز اصرار می‌ورزند که حالت‌های آلودگی با کرونا ویروس در آنجا وجود ندارد. در همین حال پیوندان اوزارخش شاعر و سردبیر مجله پیامی سوخت گفتند که او صحت شده است و امید دارند پس از ادای دوره کرانتین به خانه برمیگردد. شاهانه فرزند کلونی اوزارخش و فرزانه روز 28 اپریل به رادیو آزادی گفت مادرش ادیبه شناخته فرزانه هیچ بیمار نبود، بلکه برای نگاهبین پدرش در بیمارستان می‌ایستاد. اوزارخش رو همراه فرزانه 15 اپریل از منزل زیستشان به بیمارستان جماعت حیدر عثمانی نویی با جان غفور برده بودند. قبلا مقامات تندرستی در ولایت سوق ذکر کردند که اوزارخش شاعر تاجیک رو با نشانه‌های بیماری راه‌های نفس بستری کردند و به همسرش فرزانه ادیبه معروف اجازه دادند که همراهش در شفاخانه بماند.
наздикони Далер Шарифов рӯзноманигори зиндонӣ мегӯянд ӯ аз бемории қалб ранҷ мебарад ва аз мақомот талаб доранд ки Шарифовро ба бемористон интиқол диҳанд ё иҷозат бидиҳанд ки давраи ҷазои худро дар ҳабси хонагӣ сипарӣ кунад. Далер Шарифов 10 рӯзи пеш аз сӯи додгоҳи ноҳияи Шомансур ба 1 соли зиндон маҳкум шуда буд. Абдуманон Шарифов падари Далер дирӯз дар суҳбат ба Радиои Озодӣ гуфт 2 рӯз қабл бо писараш аз наздик мулоқот дошт ва ӯ шикоят кардааст ки аз дарди дил ранҷ мебарад. Падари Далер гуфт ҳоло талош дорад бо ваколатдор оид ба ҳуқуқи инсон вохӯрда номаи худро дар бораи писараш ба ӯ супурад. Ба гуфтаи Шарифов писараш аз қабл низ аз ин беморӣ ранҷ мебурд, вале аз онҳо инро пинҳон медошт ва ҳоло ба хотире ки бемории Далер авҷ нагирад мехоҳанд ӯро дар бемористон бистарӣ кунанд. Додгоҳи ноҳияи Шомансури пойтахт рӯзи 16 апрел Далер Шарифовро бо гуноҳи барангехтани кина ва адовати миллию мазҳабӣ 1 сол аз озодӣ маҳрум кард. иттиҳоме ки Далер Шарифов ва наздиконаш онро қабул надоранд. Далер хабарнигори 32 солаи тоҷик рӯзи 28 январи имсол аз ҷониби маъмурони Кумитаи давлатии амнияти миллӣ дастгир шуда буд. Боздошти журналисти мунтақиди ҳукумат мавриди интиқоди ҷомеаи журналистӣ дар дохилу хориҷи Тоҷикистон гардид. Комиссияи байналмилалии озодиҳои динии Иёлоти Муттаҳидаи Амрико ба департаменти давлатии ин кишвар машвара додааст ки Ӯзбекистонро аз рӯйхати бадтарини бадтаринҳо берун намуда ба ин феҳрист Русияро ҷой бидиҳад. Комиссияи мустақил ки аз аъзои 2 ҳизби Конгресси Амрико ташкил шудааст 28 апрел гузориши солонаашро нашр намуд ки дар он машвара дода шудааст 14 кишвар дар рӯйхати давлатҳои мавриди нигаронии ҷиддӣ ҷой дода шаванд. Ин истилоҳ дар мавриди кишварҳо истифода мешавад ки ба таври систематикӣ озодиҳои диниро поймол мекунанд. Ба назари аъзои ин комиссия Ӯзбекистон дар масъалаи озодиҳои динӣ иқдомҳои ҷиддӣ татбиқ намудааст. Комиссия мегӯяд Русия дар рӯйхати кишварҳои таваҷҷӯҳи хоси департаменти давлатӣ қарор дорад. Соли 2019 дар ин кишвар вазъи озодиҳои динӣ бадтар шудааст. Комиссия таъқиби гурӯҳи шоҳидони Яҳво ва ақаллиятҳои диниро ёд намудааст ки бо баҳонаи муқовимат ба экстремизм ҳадаф қарор гирифта буданд. хуб, намояндагии расмии Тоҷикистон дар Екатеринбург ба таҳқиқи ошӯби муҳоҷирон дар як боздоштгоҳи ин шаҳр оғоз карда. Як гурӯҳ аз муҳоҷирон ки дар байни онҳо шаҳрвандони Тоҷикистон низ буданд 27 апрел бо шикоят аз вазъи нигаҳдорӣ дар боздоштгоҳи Екатеринбург даст ба ошӯб заданд. Масъулони консулгарии Тоҷикистон дар Екатеринбург ба Радиои Озодӣ гуфтанд консул Зафар Саидзода бо раҳбари боздоштгоҳ телефонӣ суҳбат карда муовинаш ба ҷои ҳодиса рафтааст. Масъулони ҷамъиятии тоҷикон дар шаҳри Екатеринбург мегӯянд аз рӯи маълумоти онҳо дар боздоштгоҳ 130 муҳоҷирон буданд ки 102 нафарашон яъне аксарияташон тоҷикон ҳастанд. Фаррух Мирзоев раиси ҷамъияти тоҷикон дар суҳбат бо Радиои Озодӣ гуфт сабаби асосии даст ба ошӯб задани муҳоҷирон ин буд ки аз вазъи нигаҳдорӣ дар он ҷо хаста шуданд. Ба гуфтаи Мирзоев муҳоҷирон талаб карданд ки ба онҳо иҷоза дода шавад телефонашон дар дасташон бошад. Аммо масъулини боздоштгоҳ гуфтанд қонунҳои дохилии ин ниҳод чунин чизеро манъ кардааст ва муҳоҷирон танҳо дар як рӯз метавонанд 1 соат бо телефон суҳбат кунанд. дархости аслияшон ин ба ватан рафтан аст. қарори ихроҷи ҳамаашон содир шудааст, вале роҳи ҳавопаймо бастааст. муҳоҷирон дар чунин шароите қарор доранд ки ояндаашонро намедонанд ва ҳоло дар ҳамон ҷо ҳастанд. бегоҳӣ маслиҳат карданд ва онҳо ҳам розӣ шуданд ки ҳоло аз дасти ҳукумати Екатеринбург барои фиристодани онҳо ба Тоҷикистон чизе намеояд, афзуд раиси ҷамъияти тоҷикон дар Екатеринбург. нозирони умур мегӯянд бо қатъ шудани парвозҳо ба Тоҷикистон вазъи муҳоҷирони тоҷике ки мунтазири ихроҷ аз Русия буданд бадтар шуд. ва бинандагони азиз, агар мехоҳед тафсилоти ин хабарро бихонед, пас рӯ биёред ба вебсайти Радиои Озодӣ зери нишони www.ozodi.org ва ҳамин гуна гузоришҳои рӯзу ҷолибро метавонед дар ҳамин ҷо дар Ozodivideo канали мустақими мо дар YouTube тамошо кунед ва агар наворе доред лутфан ба Радиои Озодӣ бифиристед бо рақамҳои 420 724 056 681 Viber, Telegram ва WhatsApp дар ихтиёри шумо азизон аст ва ман сипос мегӯям аз онҳое ки то ин лаҳза барои мо видеоҳои худро мефиристанд. ва як хабари дигар ҳам ҳаст. дирӯз президенти Русия Владимир Путин бо ишора ба идомаи сирояти коронавирус моҳлати гӯшанишинӣ ва ё карантинро дар ин кишвар то 11 май дароз кард. тибқи фармони пешакӣ гӯшанишинӣ мебоист 30 апрел ба поён мерасид.
و اکنون توجه کنید به یک اعلان. سفارت تاجیکستان در روسیه با یک اعلان به مهاجران تاجیک مراجعت کرده است. سفارت میگوید بنابر پنج شدن هر گونه آوازها درباره آنکه گویا پرواز هواپیما به سمت تاجیکستان به نقشه گرفته شده است، به معلومات مهاجران میرساند که پرواز هواپیماهای پیش بینی شده این خطسیرهای چارتری بوده از جانب حکومت روسیه و تنها برای برگردانیدن شهروندان روسیه از تاجیکستان و دیگر کشورها تشکیل کرده می شود، نه شهروندان تاجیکستان. این پرواز پس از اجازت جانب تاجیکستان عملی می گردد. از این لحاظ سفارت خواسته است که شهروندان با معلومات شبهه‌ناک و ناسنجیده باور نکنند. همچنین در صورت پیشنهاد فروش بلیط هواپیما از جانب شخصان علیحده از خریداری چنین بلیط‌های هواپیما خودداری نمایند. ضمناً چندی از شما نیز بینندگان عزیز به ما نوشتید و پرسیدید که آیا می توانید بلیط هایی که حالا در فروش گذاشته شدند بخرید و ما نیز به شما توصیه میدیم که تا شروع پروازها بینندگان عزیز بلیط نخرید به سمت تاجیکستان، چون که هنوز معلوم نیست که پرواز کی می شود. و سفارت تاجیکستان در روسیه هم میگوید که هنگام برقرار شدن پرواز هواپیماها به سمت تاجیکستان شهروندان میتوانند معلومات را تنها از سایت های رسمی شرکت های هواپیمایی، سفارت و کنسولگری های گنرالی تاجیکستان در روسیه، این چنین دیگر مقامات رسمی تاجیکستان و البته ما رادیو آزادی که پیوسته در این باره برای شما خبر میدیم دریافت نمایید. پس گوش به آواز خبرهای ما باشید بینندگان عزیز. و چون همیشه حالا از قرب اسعار خارجی برای شما معلومات بدیم که امروز این گونه از طرف بانک ملی معین شده است. $1 10 سومانی و 24 درم است. یک یورو کمی بیش از 11 سومانی ارزش دارد. امروز قرب 1000 روبل روسی مثل دیروز است 137 سومانی و 30 درم. این چندی از خبرهایی بود که من خواستم برای شما بگم. خبرهای زیادی دیگر نیز هست که من بازم بعد از 3 ساعت دیگر در تقدیم سرخطهای روز برای شما خواهم گفت و البته بعد از این برنامه خبری داریم با گزارش‌های روز و بازم خبرهای مهم. ما رو پیگیری کنید، در بخش‌های مستقیم با ما باشید. با سپاس از یکایک شما. برای شما تنیسیت می‌خواهیم قبل از همه در این روزها و روزی با براری داشته باشید. خدا نگهدارت.